سید محمد اسلم شاہ صاحب، مخدوم اہل سنت حضرت مخدوم سید محمد جاوید شاہ صاحب، آپ جلوہ گر حاجی اللہ وسایا صاحب اور بھائی خورشید احمد صاحب گلشن ایکو ساؤنڈ والے، انہاں دے حکم تے میں نوکر بڑھتے حاضر ہاں، بڑا لمبا سفر کیتے چونکہ میلاد دا مہینہ ہے، گھر گھر جلسہ ہے بھائی معشوق احمد صاحب اور کیلا کاری نہ کہتا کاری محمد امتیاز صاحب، اللہ سارے کو رنگ لاوے، ہن میری دوجی آرزو منو جنہ دے کپڑے ہیں سر تے پاؤ چا، جلدی کرو چا، جلدی کرو چا، ادب دی محفل ہے، ادب دی محفل ہے، جنہ دے کپڑے ہیں سر تے پاؤ چا، ایک گھنٹا میں پڑھنا ہے، 31 منٹ دعوی تے 31 منٹ 11 تے 31 منٹ تک میں تو نال آ چکے، سویرے میں لئیے پڑھنے ضلع لئیا میکو پتہ ہے جو ساری رات جاگتے مل سویرے سویرے 8 بجے پڑھنا بڑا مسئلہ ہوندے، لیکن طاقت ساری حضور نے دے، کیا بات کیا بات، بے شک طاقت عزت ساری حضور نے دے، اپنے ہر پروگرام میں این ساؤنڈ کو سنایا کرو، ساؤنڈ بڑا میٹھا ہے، اللہ ساؤنڈ والے کو رنگ لا دے، چلاوان والے کو اللہ رنگ لا دے، آمین، اللہ مووی والے کو رنگ لا دے، آمین، بیٹا بہرا تھا بہرا بڑا پتر تھا، نحمدہ و نصلی ونسلم على رسوله الكريم، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما، الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، کیتی مدنی دا میلاد تیکو یار مبارک ہے، کیتی مدنی دا میلاد تیکو یار مبارک ہے، کیتی مدنی دا میلاد تیکو یار مبارک ہے، بسدا خوش تے شاد دیکھوں یار مبارک ہے، کیتی مدنی دا میلاد دیکھوں یار مبارک ہے، چاہے جا ذکر حضور دا تیرے رب
دا میلاد تیکوں یار مبارک ہے سبحان اللہ مبارک ہے سارے گلے دا جتنے ہیں بیٹھو خوش نصیب ہیں وہ پتر جڑے یاری والے نے خوش نصیب ہیں وہ اولاد جڑی اولیاء کو منے دی خوش نصیب ہیں اولاد جڑی اہل بیت کو منے دی کیا بات ہے کیا بات ہے نماز وچ نماز وچ اگر انہاں دی ذات تے درود نہ پڑھو نماز نہیں تھی بے شک سبحان اللہ سبحان اللہ قیامت تک حضرت امام حسین تے حسن پاک دی جیڑی اولاد اوسے جیڑی ائی کہنی ہن اوسے انہاں دی ذات تے وی درود نہ پڑھو تے نماز اللهم صل على محمد وعلى آل محمد آل محمد كما صليت على إبراهيم وعلى
حمید و مجید اللہ مبارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل اب بے صحیح کو خوش کرنے حاجی صوفی اللہ وسائے صاحب کو میرے تقریر میں موبائل سن دے محبت کرے دے میں ایک حدیث پاک پہ پڑھنا ان دے بعد میں دو واقعے پر سکھن کا پورا تھی ویسی میں حدیث پاک پہ پڑھنا نبی سی فرمینن چار بندے جنتی ہیں حساب ہی کا نہ تھی سی سبحان اللہ میرے نال بولو تو میرے نال بولو تو میں پڑھا میرے نال اللہ تو میں پڑھا ماشاءاللہ ماشاءاللہ تھوڑا سونا بیٹے سن دو محفل کو تسا دا سونا بڑی بیٹھو تسا سارے لوگ سونا بڑی بیٹھو اللہ دی عزت دی قسم ہے کہ بندہ کلا سونا نہیں لگدا آکو جب سارے اکٹھے تھی وجہ وال محفل سونی تھی رہے سبحان اللہ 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 تسا سیدھے تھی بو ہمیں تھی ہمیں تھی بڑے ادب نال باو سرکار فرمائے پہلے بھی اوچ شریف آمان تا صدارت آپ دی ہوتی ہے کوٹ خلیف آمان تا آپ دی صدارت ہوتی ہے آپ نے دھے سارے مریدہ میں میری حاضری تھی دیئے صدارت میرے مرشد زادہ دی ہوتی ہے اللہ رنگ لانے عمر درازوں نے سنو سنو میرے پاک نبی علیہ السلام فرمائے چار بندے جنتی ہیں یا رسول اللہ او چار بندے کون کون ہیں کیڑے کیڑے جے دل من ونجی تو اچا بولی سرکار فرمائے پہلا بندہ او ہے جے دے اوتے رشتہ دار راضی ہو سبحان اللہ سبحان اللہ تو غریب سمجھ تے رشتہ دار کو رول نہ برباد تھی سے غریب کو رول نہ اوے تھے اگر رشتہ دار غریب ہے تے پوت نہ بڑا وہ کو غریب اللہ بڑا ہے تے تے نہیں بڑا ہے یا رسول اللہ نہ جب دا کون ہے تیرا نا کیا ہے ریاض احمد اللہ وسائے سے سوال پترے میں پہلے آپ کی یہ چیز پیاری نیک اولاد تیتو یار مبارک ہے سبحان اللہ یا رسول اللہ دوچھا بندہ کون ہے قاری اسماعیل سے دوچھا بندہ کون ہے سرکار فرمائے دوچھا بندہ ہوئے جڑا کرزے دے منج جلدی کرے سبحان اللہ جڑے ویلے کرزہ سے دے چڑھ دے جلدی لہمان دی کوشش کی تھی کر کرزہ کھا دا نہ کر کرزہ دی تھا کر جڑا کئی دا کرزہ کھا دے مرد جہنمی ہے سبحان اللہ جنت تج کا نویسی یا رسول اللہ تری جب بندہ کونے ہون میں چیک کرے نا جل سے شکی میں رنگ لگ دے میرا مرشد دعا کرے سے پوری جماعت کو رنگ لگ سے یا رسول اللہ تری جب بندہ کونے بھائی خوشی زمن توجہ تری جب بندہ کونے میرے پاک نبی فرمائے تری جب بندہ ہوئے جنے اوتے اپا بھی راضی ہو اوتے اپا ہی راضی ہو جنے اوتے اپا بھی راضی ہوئے اپا بھی راضی ہوئے ماں جنبیاں چھامانے جنت دا پر چھامانے Oh,
سبحان اللہ پوری توجہ اکھ نہیں چکھنی میں چوتھا بندہ پڑھتے واقعہ شروع کریں دا چوتھا بندہ کون ہے جیڑا جنتی ہے حاجی اللہ حسین سے توجہ چوتھا بندہ کون ہے جیڑا جنتی ہے کوندا میں چوتھے بندے دا نام گننا ول آپ کو چیک کریں ہمسائیں کو چیک کریں پتروں کو دیکھیں بھراواں کو دیکھیں والدین کو دیکھیں یا رسول اللہ چوتھا جنتی کون ہے حضور فرمایا جے دے اوتے حسن ہی راضی ہوے تے حسین ہی راضی ہو سبحان اللہ سبحان اللہ حضور دے صحابہ حضور دی بارگاہ وچ ایک شکایت کیتی ہے یا رسول اللہ غربت ہے افلاس ہے تنگی ہے غریبی ہے حضور فرمایا کیا کروں حضور کوئی چکر ہو تانے غلام سارے غریب ہیں کافر امیر ہیں حضور فرمایا کٹکاں کٹھیاں کرو تے باغ رہے نا سبحان اللہ ہے سونا باغ باغ پانچ سال لگ میں نے دا سال لگ میں نے تیار تھی میں نے یا رسول اللہ باغ کو تو دا سال لگ دے اور جیڑا نہ بولیا بہاول پر تک تو کراسی حضور فرمایا رات رہے دے پہن سویر تیار ہو سی سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حیدری شان مصطفیٰ ذکر مصطفیٰ جشن عید میلاد النبی علامہ قاری اکبر غفار سیدی سے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کٹکاں کٹھا کرو زمین بڑھاؤ کھدے کھٹو اپا نماز پڑھتے کٹھے جو سن باپ رہے سن دو منافق سن دے بیٹھے اوہ دو منافق سن دے بیٹھے انہاں متھے وچ تریڑی پاتی ہے ظاہری طور تے کلمہ پڑھتے ہیں حقیقت کے اندر اندروں منافق ہیں جڑا منافق ہے وہ کافر کم کی بات ہے سبحان اللہ پیر سے کو پوچھو حدیث پاک چمتے کافر ایک درجہ جہنم وچ اتے ہو سے منافق ہوں کروں اتنے کہیں کہ رشتہ دار نہ بھی منافقت نہ کری ہمسائے نال کدی بد نیتی نہ کری جیڑا ہمسائے نال بد نیتی کرے دے منافقت لکھی دیے برباد تھی دے ککھ نہیں بچدا اللہ واسطے ہمسائے کو ایویں سمجھی میں تیرا بھرا سبحان اللہ ہمسائے دی عزت کری رشتہ دار دی عزت کری اے نمازے وچ جنت نہیں لاتھی اخلاق وچ جنت جڑا بندہ پنج وقت نماز پڑھے تے اوندا اخلاق چنگا نہ ہوے جہنمی ہے بے شک حق جیڑی عورت پنج وقت نماز پڑھے تے عورت تک بندے کڈے تے مد گھٹ کر لاوے او وی جہنمی نے چونکہ اخلاق جے دے اچھے تو جنتی سبحان اللہ اچھا سنو بھائی خورشید احمد صاحب دو منافق سن دے بیٹھےاں ایک دوچے کو آنکھے نے اج رات اے باغ رہے سن یقین باغ تیار تھی ویسی منافق کی منے دیا جو اگر سونا نبی رہا وے چاہ تیار تھی ویسے انہیں آکے آپ کیا کروں انہیں آکے مشورہ میں لینا کیا کروں دس انہیں اکھے ایوے کروں اے گٹکاں رہا میں آپ گٹکاں کٹ گن سوں باپ کہنا تھی سی انہیں کوئے پتہ کہنا سونا محمد گٹکاں دا محتاج کہنی سبحان اللہ
سٹے جلے بولو سبحان اللہ سٹے جلے سونا نبی کٹکاں دا محتاج کہنی پوری رات منافقاں کو نیندر نہیں آئی پوری رات صحابہ کو خوشی وچ نیندر نہیں آئی اپنے کو غمی وچ نیندر نہیں آئی جو کیا پڑ گیا کل تباہ تیار تھی ویسے مسلمان امیر تھی ویسے مسلمان امیر تھی ویسے توجہ منافقاں کو اپنی جات نیندر نہیں آئی صحابہ شکرانے دے نفلی کھڑے پر دن اللہ فجر جلدی تھی وے تے کھجوراں کھاؤ حضور آکھ تے باپ تیار ہو سے اندھارے دا فائدہ چاہتے منافقاں حضور رہے دے ودن جڑے ویلے حضور رہا کتے باپ منافقاں نے کھجوراں کٹ کے دل گٹکاں کٹ کے دل او جاتے گھر گئے ہن کھلدے بیٹھے وہی بیٹھے مرے نے کہنا جم سے کہنا جم سے باپ انہیں کیا پتا مصطفیٰ دی شان دا کیا بات کیا پتا کافروں کیا پتا اگر میرے نبی دی شان پوچھنی تے صدیق اکبر کو پوچھو حضرت عمر کو نے پوچھو حضرت عثمان کو نے پوچھو حضرت عثمان انگلی جو چشمے چلا من لئی ایک باری سبحان اللہ تو اونچا فرماؤ جا میلاد جیندیا قسم خدا چاہتے فرما تیار ہے
سبحان اللہ کچھ لوگ ایسے ہونن جڑے منے دے نہیں جڑے منے دے نہیں لیکن صحابہ تمنن والے ہیں اٹھا نہیں خالی اٹھا نہیں لیکن من کیتے نے تیار ہو سبحان اللہ عاشق بھائی صحابہ اٹھا نہیں لیکن انہوں من کیتے جو باغ صحابہ ٹر پے منافق کے پیچھے ٹر پے جو گٹکا تو سارے کول ہے گٹکا تو ساری جیب وچ ہے گٹکا تو سر سر اے باغ دیکھے تو صحیح جلے او ٹرے صحابہ ٹرے پرے کر حضور علیہ السلام فرمائے او دیکھو باغ تیار ہے کھجورا بھی تیار ہے کیا بات کیا بات سارا تدبیر اچھا تے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان مصطفی مقام مصطفی علماء حق اہل سنت علامہ قاری عبد الوفار سید صاحب کیا بات کیا بات سارے کو سید محمد اسلم شاہ صاحب زندہ باد زندہ باد سید محمد جاوید شاہ صاحب زندہ باد زندہ باد اور نعرہ نہیں مارنا میں کو تقریر کرنا نعرہ نہیں مارنا بالکل سبحان اللہ ہی بھائی نہ پڑھو اور تو چپ کر کے سنو میں عرض کیا کیا کرے گا منافق کی پچھوان کلمہ پڑھتے ہیں لیکن ہم جو منافق تھے بے ایمان انہوں نے جھے باغ تیار ہے سبحان اللہ نبی دے صحابہ دے جھے باغ تیار ہے حضور دے صحابہ اتے چڑھ گئے پنڈ پٹتے آپ بکھان دے کھڑن صحابہ بکھویں دے کھڑن حضور بھی کھجوراں کھا دیں صحابہ بھی کھا دیں سجنے بھی کھا دیں دشمنے بھی کھا دیں منافقے بھی کھا دیں عاشقے بھی کھا دیں اوہ کو جڑنا دیگا باپ تیار تھے صحابہ کھٹ کھا دیں آدنیو جی باپ سا اج تک نہیں جٹھا نیو جی باپ اج تک نسے جٹھا یو جی کھجور اج تک نسے کھا دی جڑی حضور نے ہتھ نال رائیے ایک دوجہ کو آدن آدن آقا کو آقا یا رسول اللہ باپ تا آنے لیکن کھجور چگٹا تکینی کھجور چگٹا تکینی ایک جا دے یا رسول اللہ گٹا تکینی دوچھا دے گٹا تکینی حضور علیہ السلام نے فرمایا او دیکھو جڑے منافق کھڑن گٹکا ہونا دیجئے سچ